دومین چمپیونات جهان اوید با گشتینگیری روزهای 15 و 16 آگوست بیش از 70 مملکت دنیا را در دوشنبه به هم آورد و برای دریافت عنوان قهرمانی و جایزه هنگفتی $400,000 آمریکایی ورزشگران به میدان آمدند. در پس منظر کلی این منظرهای جشنی البته که زحمت بزرگ نهان بود. در حالی که آخرین کارهای آمادگی هم در قصر تنیسی شهر دوشنبه از جانب مسئولین انجام داده می شدند، فرصت تشریف ورزشگران اشتراکچی هم به تاجیکستان فرا می رسید. ما تیمی که اومدیم از طرف تیم سوئیس اومدیم. البته من افتخار میکنم که اصلیت من ایرانی فارسی زبان هستم، ولی خب مدت‌های زیاد 40-50 سال سوئیس هستم، ولی اصالت خودم از دست ندادم. همونجوری رئیس جمهور مهربان شما همیشه میگه ریشه خودتون رو داشته باشید، این افتخار ماست. این شاگرد من هم سوئیسی است، قهرمان جهان 5 تا مقام جهانی داره که از سنین پایین بوده و ما افتخار میکنیم که در جام قهرمانی جهانی کشتیگری رشته شما اومدیم تاجیکستان مهمان شما باشیم. این تشریف اولین من به تاجیکستان نیست. در مسابقه های پیشین کشتیگیری هم اشتراک داشتم. این مورد با یک ورزشگر آمدم و او در وزن 70 کیلو برآمد میکند. از سطح تشکیلی مسابقه در تاجیکستان لذت میبرم. عضو فدراسیون بین‌المللی کشتیگیری میباشم. بعد تشریف آوردن ورزشگران اشتراکچی به تاجیکستان طبق رعایت سنت‌های اصیل مهمان‌نوازی برای ورزشگران خارج در دره زیبا منظر ناحیه ورزاب ضیافت جشنی آراسته شد. همزمان به اعضایان فعال فدراسیون جهانی کشتیگیری مکافات‌های خاطره‌ای هم سپاریده گردید. نشست مطبوعاتی پیش از آغاز دومین چمپیونات جهان اوید کشتیگیری از نخستین چهاربینی‌های رسمی گردید که اطراف این چهاربینی متشمی ورزشی معلومات دقیق به جانب رسانه‌ها افشا کرده شد. سلام و درود خود به کل شما نمایندگان وسایل اخباری ما میرسانم که وقتی قیمت خود را دقیق ندانسته امروز با ما همراه شده.
5 та ранге ки мо мебинем ин ҳамон ҳалқаи олимпӣ аст ки мо баръакс ба ё гузоштем. мақсаду мароми федератсияи куштингирӣ ворид шудан ба бозиҳои осиёӣ мо ҳамонро яъне ки нишон кардем ва дар ҷои зардаш ки осиёро нишон медиҳад мо рамзи тоҷикистоне ки гузоштем, тоҷа гузоштем ки нишона аз худи мо аст. فردا صبح هم جلسه بورد دایرکتر و یا همون هیئت راهبری کننده رو داریم از ساعت 9 تا 10:30 در هتل حیات رجنسی. از ساعت 11 تا 12:30 کنگره عادی یا اوردینری کنگره رو داریم. شما این نمودی ورزش شما رو در جهان معرفی نماید. سلامت باشید. دادانا عزیز در آمدیم جامو میکروفونان نبود بیرون که خواهش میکنم گپ زنید ای بچه این چهاربینی محتشم قرار داره ورزشگر و مربی از 70 کشوری سیاره شرکت دارد. تو سردلاوشه بیایید گلریز بیایید همه بیایید گلریز اول پیش بیایید تا ما رفتنه انا سلام فراموش نکنید گلریز پنجم برازیلیا پنجم برازیلیا بیسا در حالی که کلی کارهای تشکیلی در پیشروی برگزاری چمپیونات جهانی علاقه به سامان رسانیده شد، در قسمت دیگری پایتخت زیبا منظری دیار مرحله آمادگی‌های 25 پهلوان تاجیک که عضو منتخب تاجیکستان در چمپیونات جهان بودند با مرام ادامه می‌یافت. یک بار دیگه همه تبریک می‌گیم برای رفقت و دومین چمپیونات جهانی کشتیگیری. بعد ازش من در پرکتیکای خوجان در مسابقه انتخابی راحت گرفتم با جام جهان. من در وزن 57 کیلوگرم تاجیکستان رو معرفی میکنم. البته من خیلی تجربه مسابقه دارم چون که در بسیار مسابقه های جهانی و المپیک و آسیایی و قطبی در همه مسابقه اشتراک کردم و جوانانی که با من قوازمایی کردم از حسابی کم تجربگی اما مغلوب شدن و من هم هرچند که گوشتن جدا رو کنار گذاشتم ولی تمرین خود رو دوام داده ایستادم. هدف هر یک پهلوان مدال طلا است و برای من بسیار یک افتخار بزرگ است در این مسابقه جهانی اشتراک کرده و پرچم دولتی خود را در
намуди гӯшти миллии тоҷикӣ баланд мардод. Камроншоҳи Устопиён ки таҷрибаи бои ғании машқу тамрину машқҳои дастаҷамонаи зиёде дорад ва дар оиди гӯшти миллӣ ки дар майдонҳои зиёде гӯштин гирифтааст, дар ин чорабинӣ бо як омодагии хуб ба майдон омад ва бидуни мушкилӣ дар вазни худ ғолиб шуд ва ба чемпионати ҷаҳон рохат гирифт. баргузории дуюмин конгресси техникии федератсияи байналмилалии гӯштингирӣ дар пешорӯи чемпионати ҷаҳонӣ аз чорабинии дигари сатҳи олие гардид, ки як рӯз қабл аз мусобиқа дар меҳмонхонаи Хаят Ридженси Душанбе доир гашт. аз баргузории конгресс дар он буд ки тағйиру иловаҳо дар қоидаҳои гӯштингирӣ, номгузории усулҳои гӯштингирӣ ва аз рӯи ҷобаҷогузории кадрҳои федератсияҳои байналмилалӣ, ҳам федератсияи ҷаҳонӣ ва ҳам федератсияи осиёӣ, яъне ки тағйироти кадрӣ пешниҳод карда шуд ва ҳамаи инҳо бо иҷозати гурӯҳи тадорукотӣ, бо аҳли аъзоён ба тасдиқ расиданд. Gustingiri is a new discipline in our country. We try to гӯштингирӣ намуди нави варзиш дар кишвари мост. Талош мекунем ки ба ҷавонон онро биомӯзем. ин варзиш ниҳоят зебост ва дигаргуниҳои зиёдеро дар худ надорад. I got to know Gustingiri in last year. дар бораи гӯштингирӣ соли гузашта тариқи як дӯстам аз Нидерланд маълумот пайдо намудам, ки ӯ худ дар ҳамин ҷост. сипас дар натиҷаи таҳқиқотҳо қарор кардам, ки ба василаи ин варзиш метавонам кишвари худро муаррифӣ намоям. Very good judo players in Sri Lanka. I am from Nepal. Федератсияи гӯштингирии Непалро муаррифӣ менамоям. Ҳарчанд ки ин намуди варзиш дар кишвари мо нав бошад, вале мо гӯштингириро дар Непал рушд медиҳем. It's a kind of new game in Nepal. Yeah, and this is my first time in Dushanbe, first time in Tajikistan. Ин нахустин сафарам ба Тоҷикистон аст ва варзишгарони мо дар чанд вазн баромад хоҳанд кард. Гӯштингирӣ варзиши нав бо федератсияи нав дар кишвари мост. Ман бар ивази роҳбари федератсияи ин ҷо ҳузур дорам. Дар конгресс системаи нави радабандӣ бароям ҷолиб буд. Душанбе зебост ва интизори сабқатҳои ҷолиб ҳастем. Yeah, I just think Dushanbe is beautiful. It's going to be a great trip.
هنوز صبح روز اول رقابت‌ها که قرار بود ساعت 10 آغاز شود، مخلصان از دروازه مجمع قصر تنیس و ورزش‌های آبی آهسته وارد می‌شدند. هنوز 1 ساعت پیش از آغاز رقابت‌ها شماره زیادی مخلصان را در منبر تالار مشاهده کردن ممکن بود. طوری چند سال میشد که در مشق جدا گشتی نمونه مبارزه میبرم. من به چمپیون جهان آمده با شریف نظیری کمانشاه سپیران آمده مخلصی کنم. در مکان برگزاری مسابقه غیر از مخلصان زیادی محلی، ورزشگران خارجی نیز حضور داشتند که از بودن خویش در این چاره‌بینی بزرگ جهانی با افتخار قصه می‌کردند. این نخستین سفری من به تاجیکستان است و بار اول در چمپیونات جهان شرکت می‌ورزم. اینجا را دوست داشتم. وضع آب و هوا هم بسیار عالی است. همزمان میتوان از فضای داخلی تالار سخن کرد که دستگیری همیشگی مخلصان نهایت فوق‌العاده میباشد. بودن در تاجیکستان برایم پسند آمد. شهر دوشنبه زیباست و مردمان خوب دارد. نمود گوشتگیری برایم آسان است و برایم بسیار پسندم آمد. از اون خرسندم که دومین چمپیونات تاجیکستان، دومین چمپیونات جهان اوید به گوشتگیری بین 70 کشور جهان برگزار شده. ما امیدواریم که ورزشکاران ما جایهای نمایان را سزاوار میشوند. من خیلی خرسند هستم که در چمپیونات گوشتگیری اشتراک میکنم به حیث والنتیر. وظیفه ما این ترجمانی است و ما به حیث راهبلد بعد همه ورزشکاران راهنمایی میکنیم. در مراسم دومی کشاده‌شوی چمپیونات جهان اوید به گوشتین امروز ما هنرمندان اشتراک داریم. همچون مردم تاریخی یعنی گذشتگان ما پهلوانا مقصد چه خیلی در پیشتره برآمد میکردند، چه خیلی مردم بودند، چه خیلی با قوت بودند. ما حاضر میخواهیم که به تمام این بینندگان و تمام مردم جهان این را نشان دهیم که از دوره پیش همین خیلی پهلوان ها بودند و تا آخر همچون پهلوان میروند و باقی میمانند. امروز افتخار از آن دارم که جوان دوران صاحب استقلالت هستم. در چنین فضا، در چنین صلح و آرامی زندگی بسر میکنم و این همه با تشبث اساسگزار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم جناب عالی است که امروز بهر ما جوانان چنین شرایط را فراهم آوردند که ما امروز در وطن خودمون در تاجیکستان عزیزمون از 70 دولت جهان، از 70 دولت جهان که امروز به ما مهمان آمده است در تاجیکستان عزیزمون مهمانداری کنیم. مراسم کشاده‌شوی دومین چمپیونات جهانی گوشتگیری با شکوه و شامت خاصه صورت گرفت. اشتراک به واسطه رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه محترم رستم امام علی و فضای مسابقه منظره دیگر بخشید. به همه شما مهمانان و ورزشگران گرامی، بود و باش فراخبخش در سرزمین بهشت آسای تاجیکستان و به اشتراک کنندگان مسابقه برای کامیابی آرزو می‌نمایم. دومین چمپیونات جهان اوید به گوشتگیری را کشاده اعلام می‌نمایم. اکنون برنامه فرهنگی پرمحتوا که جنبه‌های مکمل فرهنگ، تمدن، عنعنات سنتی مردم تمدن آفر تاجیک را در رشته گوشتگیری پر تجسم نماید، منظور شما گردانیده می شود. گوشتین این شیوه آزادگی است.
وطن به پیش با عزم و رزم خویش با باور و غرور سوی سفر به پیش به پیش. من امروز به نهایت خرسند هستم که امروز در کشاده‌شوی دومین چمپیونات گوشتنگیری برگزار گردید و من در اینجا سرود ای هموطن به پیش را سراییدم. من به نهایت خرسند هستم که مخلصان خودم را با چنین سرودان وطن دوستانه خرسند میکنم. بعداً میدانداری‌های پهلوانان شناخته داخلی و خارج کشور در دایره برنامه روزی اول که نماینده‌های 4 وزن را به هم آورده بود آغاز گردید. گوشتنگیران وزن‌های تا 65 کیلو تا 71 کیلو و تا 78 کیلو میان مردان و تا 57 کیلو میان بانوان رقابت‌ها را شروع نمودند. رقابت‌های وزن تا 65 کیلو میان مردان از اولین برخوردهای بود که مخلصان منبر را به پای خیزاند. نامزدهای زیاد و رقابت‌های بسیار مشکل را به قول در این دیویزیون شاهد شدیم. از یک طرف یاسین بابا کلانوف با محمد سلیموف از منتخب تاجیکستان و از جانب دیگر باشد سلطان پلیو از تیم فدراسیون روسیه از نفران فاوریت به حساب می رفتند. یکی از پهلوانان امیدبخش مملکت یاسین بابا کلانوف که راحتی چمپیونات جهانی را وابسته به نتیجه های پیشین مستقیم به دست آورده بود، این مورد الکی در مقابل هموطنش محمد سلیموف به میدان آمد. در این رقابت نهایت سنگین محمد سلیموف به شرافت یک امتیازی بدن توانست راه به مرحله دیگر گشاید. یاسین بابا کلانوف پس از باخت در مرحله نیمه نهایی مستقیما به گرفتن نشانی برنجی دست یافت. نجمی رحیم الله از همسایه کشوری افغانستان دارنده دیگر نشانی برنجی وزن تا 65 کیلوگرم گردید. نخستین میدانداری جایزه‌ای برای رسیدن به عنوان چمپیونی البته که در وزن 65 کیلو سلطان پلیو از فدراسیون روسیه و پهلوان محلی محمد سلیموف را به میدان آورد. رقابت میان این دو پهلوان امیدبخش و به قول خون در جوش نهایت سنگین و طولانی صورت گرفت. محمد سلیموف تنها به شرافت یک امتیازی بدن به عنوان قهرمانی آرمانی در دومین چمپیونات جهان رسیده توانست. محمد اولین نفره در این چمپیونات بود که مدال طلای مسابقه را به دست آورد. تئوری ما خیلی خوب بود. با مربیان ما خیلی مشق‌های خوب گذروندیم و بعد دومین چمپیونات جهان خوب تئوری دیدیم و آمده چمپیون شدیم. غالبان وزن تا 65 کیلو میانی مردان را مخصوصاً خود شهردار دوشنبه محترم رستم امامعلی قدردانی کرد و مدال‌های چمپیونات جهانی گوشتنگیری را به آنها سپارید. در این برابر تحفه‌های پولی که برای چمپیون مسابقه $20,000 برای موقع دوم $10,000 و برای دو جای سوم $5,000 پیش بینی شده بود به جایزه‌داران تقدیم کرده شد. در روز نخستی رقابت‌های چمپیونات جهانی همزمان در وزن تا 57 کیلو میان بانوان میدانداری‌ها صورت گرفتند. در این وزن کشوری ما را شاهده قلندرova و جانانه نظرova معرفگر بودند. شاهده البته که رقابت‌های اولی خود را با غالبیت پس سر کرد، ولی در دور یکچار نهایی از نماینده فدراسیون روسیه یولیا کازارینه شکست خورد و همین طریق راهش به سمت جایزه‌گیری در چمپیونات جهانی پایان یافت. یولیا کازارینه باشد در راه رسیدن به قهرمانی با مرام پیش می رفت و الکی در رقابت فینالی مقابل دری از آلمان ایستاد شد. تقدیر فینالی دیگری روز را هم امتیاز بدن حل فصل نمود و نماینده فدراسیون روسیه البته که چون نفر قهرمان از گلیم بیرون شد.
Соперники все достойные. На каждую схватку настраивалась. Вот. Очень благодарна своим соперникам за хорошую борьбу. Вот. Это был ваш первый опыт в Гуштингире? Да, это были мои первые соревнования по данному виду спорта. Вообще, я после 5-летнего перерыва в спортивной карьере вернулась, и это мои третьи соревнования. Там 5 лет я нигде не выступала, и вот предложили съездить сюда, я с удовольствием согласилась. Удалось подготовиться в неплохой форме. дар ҳоле ки ду нишони биринҷии вазни то 57 кило миёни бонувон насиби хуанги аз чин ва ҳилола ортиқбоева аз ӯзбекистон гардид. дар вазни то 71 кило миёни мардон ҳарчанд ки мо абдулло ориф, муҳаммадисо раҷабов ва умар шеровро доштем, вале аз паҳлавонони шинохтаи хориҷӣ метавонид чеҳраҳои чун абрек нагочев аз Россия ва дилшод буриев ӯзбекистониро ном бурд. вақти рақобатҳои майдонӣ кор то ҷое расид ки ҳардуи паҳлавонони хориҷро аллакай дар марҳилаҳои барвақтӣ шикаст доданд. ҳамин тариқ иштирокчии финали нахустин чемпионати ҷаҳонӣ дилшод буриев аз муҳаммадисо раҷабов дучори шикаст гардид. бо чунин ранг гирифтани кор мухлисон дар дуюмин чемпионати ҷаҳонии куштингирӣ шоҳиди нахустин финали тоҷикӣ шуданд ки албатта абдуллои ориф ва умар шеровро ба ҳам овард. ин рақобат ниҳоят ҷолиб ва баробар сипарӣ мегардид. нахустин шуда умар шеров як имтиёзи бадан гирифт, вале абдулло дери нагузашта имтиёзҳоро баробар кард. дар идомаи рақобатҳо як имтиёзи паҳлӯ аз ҷониби ҳардуи паҳлавонон ба рафти рақобатҳо ранги дигар бахшид. ҳарчанд ки рақобат миёни ду чеҳраи навдурахши маҳаллӣ то сонияҳои ахир пуршиддат идома меёфт, вале як танбеҳи иловагии умар шеров ӯро аз унвони қаҳрамонии ҷаҳон маҳрум сохт. ду нишони биринҷии вазни то 71 кило бошад ба муҳаммадисо раҷабов ва суроб рахшони эронӣ расид. дар ин мусобиқа ҳарифони бисёр пурқувват озмоӣ кардам. ҳарифи аввали ман аз ҷумҳурии Озарбойҷон буд ки тавонистам ӯро бо ҳалол шикаст диҳам. рақиби дуюми ман аз ҷумҳурии Қирғизистон буд ки онро ҳам бо ҳалол мағлуб карда ба охириҳои ниманиҳоӣ баромадам. дар охири ниманиҳоӣ варзишгари Эронро ҳам бо усули ипон ҳалол мағлуб карда ба охириҳои финал баромадам. финал хеле ҳарифи хуб буд. бо мо бисёр вохӯрдаем. имрӯз худованд моро дод ва алҳамдулилло ки тавонистем дар хонаи худ муваффақ шавем байрақи Тоҷикистонро баланд бардорем. яке аз рақобатҳои шиддатнок дар вазни то 78 килограмм буд ки дар рӯзи аввали мусобиқа ба миён омад. кишвари моро миёни 21 варзишгар 2 нафар муҳаммадшариф наҷмиддинов ва мирзо ҷамил рамазонов намояндагӣ намуданд. роҳи мирзо ҷамил ба самти шараф дар майдони хонагӣ ҳарчанд ба зудӣ поён ёфт, вале намояндаи ноҳияи Файзобод муҳаммадшариф наҷмиддинов маъруф бо тахаллуси хирс то роҳи финалӣ расида тавонист. дар финали вазни то 78 кило паҳлавони номошнои моро намояндаи дастаи Федератсияи байналмилалии гӯштингирӣ Қоим Шукронов интизор буд. ин рақобати финалӣ яке аз бархӯрдҳои дидании мусобиқа ба шумор мерафт. ҳарчанд паҳлавонон то охир бо гирифтани як имтиёзи бадан баробариро нигоҳ медоштанд ва Муҳаммадшариф бо 2 танбеҳ ҳам дар ҳисоб кафо буд, вале вақти мондани 1 дақиқа ба анҷоми рақобати финалӣ дар натиҷаи як аксулҳуҷум тавонист имтиёзи паҳлӯ ба даст оварад ва бо ҳамин ба ормонҳои худ расида тавонист.
аввало мардуми шарафманди тоҷикистонро ки дар пешиди 35 солаги иstiqloliyat аст хеле ҷашни муҳим аст ба ҳама мардуми халқи тоҷикистон муборакбод мегӯям ва инро чӣ гуна дида ки ман дар вазни 78 килограмм бозубин намудам ва соли 2024 бошад баъд ман дар марҳалаи интихобӣ бохт намудам ва падарам ба ман гуфт ки роҳ афтода нашав ҳоло падар дар қарди ҳаёт нест бале ин ғолибиятро ба падарам мебахшам. ин рақобатҳои рӯзи аввали мусобиқа буд ки дар 4 вазн як бора 3 намояндаи кишвари мо чемпиони ҷаҳон гардиданд ва танҳо аз миёни бонуон ба намояндаи Федератсияи Россия Юлия Казарина имкон пеш омад ки медали тиллои ин мусобиқаро соҳиб гардад.